آخر ۾ پيغام آ نوجوانن جي لاء. سڀني نوجوانن جي لاء ڪهڙو پيغام آ ته سائين ڪائنات ۾ ٻه هستيون آهن. ان دنيا ۾ اسان جي لاء جيڪڏهن انهن جو ادب ڪيوسين ته سڀ ڪجهه ملي ويندو ۽ جيڪڏهن بي ادبي ٿي نه ته هر شيء هلي ويندي. اهي ڪهڙا آهن؟ ابو ۽ اما. ڏاڍيان ته چئو سبحان الله. ابي اما کان وڌيڪ ٻيو ڪوئي به ناهي. سائين ڪريمن مديني واري آقا ڪائنات جي والي امام الانبياء محبوب فرمايو ته امڙ جي ۽ ابي جي دعا اولاد جي لاء اها حيثيت رکي ٿي. بني اسرائيل جا نبي دعا گهرن ۽ هيڏانهن امڙ ۽ ابو دعا گهري اها دعا وڌيڪ اسپيڊ ۾ تڪڙ ۾ عرش معليٰ تي پهچندي آهي. ڏاڍيان ته چئو سبحان الله. ته سائين عاشق ڇا ٿو چوي؟ ها پڇو تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار پڇو تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار پيء ماء جني کان وڇڙي ويا اٿئي پيء ماء جني کان وڇڙي ويا اٿئي روئن هزارو زار پڇ تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار پڇ تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار جنهن نه ڪئي هئي عزت سدائين ماء پيء کي رڳو دڙڪو ڏنائين. جنهن نه ڪئي هئي عزت سدائين، ماء پيء کي رڳو دڙڪو ڏنائين، گهر تن جا اڄ اجڙي ويا اٿئي، زندگي تن جي اجڙي وئي اٿئي، او ويٺا ڪڍني ٿا پار، پڇ تون انهن کان ڇا آهي. ابي امان جو پيار پڇو تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار والدين سهارو وڏو آ انهن سوا ماڻهو ڇورو ڇنو آ. والدين سهارو وڏو آ، انهن سوا ماڻهو ڇورو ڇنو آ، قدر انهن کان يار پڇي ڏس، قدر انهن کان يار پڇي ڏس، ماڻي نه سگهيا جيڪي پيار، پڇ تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار. پڇو تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار. پٺاڻ عليء جي دل کي قرار آ، ابي امان جو مليو بيحد پيار آ. پٺاڻ عليء کي مليو قرار آ، ابي امان جو مليو بيحد پيار آ، سارا ڏکڙا لهي ويا آهن، سارا ڏکڙا لهي ويا آهن، ملاح جا ٻيڙا پار، پڇ تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار. پڇو تون انهن کان ڇا آهي؟ هو پٺاڻ عليء جي دل کي قرار آ، ابي امان جو مليو بيحد پيار آ. پٺاڻ عليء جي دل کي قرار آ، ابي امان جو مليو بيحد پيار آ. سارا ڏکڙا لهي ويا هين، سارا ڏکڙا لهي ويا هين، ملاح جا ٻيڙا ٿيا پار، پڇو تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار، پڇو تون انهن کان ڇا آهي ابي امان جو پيار.